بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم أيها الإخوة الكرام إلى هذه الفقرة من جديد مع كتاب ليغي كومبخوندغ لتعلم اللغة الفرنسية. طبعا لازلنا مع هاد الأصوات بل بل كل فل. طبعا وصلنا إلى هاد المقاطع اللفظية كما رأينا، وإلى هاد الكلمات. إذن رأينا بل بل كل فل لو بلي لو بلي يعني القمح، لو كلو مسمار، لو بلانوف صحن جديد، ثم لفلوغ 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 الوردة. عندنا أولا هاد لسيلاب بل ثم عندنا بل ثم كل فل فل le blé le blé le clos le clos
Le plat neuf. La fleur, la fleur. Ensuite, nous continuons avec ces mots et ces images que nous le voyons. Nous prenons tout d'abord la première image et nous posons la question « Que ferons-nous ? » ?»« Que ferons-nous ? » Regardez-le. Regardez les larmes qui tombent de ses yeux. Voilà, ce sont des larmes qui tombent de ses yeux. Et donc, que fait René? René pleure. René pleure. C'est le verbe pleurer. On a déjà vu ce verbe. Regardez ici. René est blessé à la jambe. Il pleure. René est blessé à la jambe. Il pleure. Et donc, René anna jouriha fsaq. Maksoud anna jouriha fsaqihi. Il pleure. Oui, et puis. Alors là, on a le verbe pleurer. René pleure. Ensuite, nous prenons la deuxième image et nous posons la question, qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Bien sûr, c'est la table. C'est la table. C'est la table. Voilà, c'est la table. Pour la troisième image, on pose la même question. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est un plat. Et nous parlons d'un sahan. Et ممكن احيانا نتكلم عن صحن مملوء. نتكلم مثلا عن un plat de couscous مثلا. Et nous ممكن نتكلم عن هذا. Et un plat. Voilà, c'est un plat. Pour la quatrième image, toujours, on pose la même question. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Bien sûr, c'est la fleur. C'est une fleur. Ou bien, c'est la fleur. L'image suivante, on pose la même question, bien sûr. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est le clou. C'est le clou. Voilà, regardez ici. C'est le clou sur lequel on tape avec un marteau. Elle dit, allez, nous drip, le mitraqa, nous passons à l'image suivante. Et on pose la question, qu'est-ce que c'est? Et dans l'amour, il a sur le molia, on a tracé al-mahada. Qu'est-ce que c'est? C'est le cartable. Cartable. C'est le cartable. محفظة كلمة محفظة كما تلاحظوا كلمة مذكرة هنا لو كارطابل لا نقول هنا لا كارطابل لو كارطابل لو باسون ا ليماج سويفونت كيسكو سي
C'est la clé. C'est la clé. طبعا كلمة la clé ممكن تكتب بهذه الطريقة وممكن أن تكتب بF في آخر الكلمة. الكلمتين لها نفس المعنى اللي هو المفتاح la clé. ثم il bleu. Il bleu. يجب أن نفرق بين il bleu وبين il pleure. Il pleure. هنا il pleure هو يبكي. هنا عندنا il bleu هو يمطر. هو يبكي. هنا هو يمطر. طبعا هاد اللي عندنا هنا ما تترجعش في الحقيقة على شي شخص. تترجع الجو. بدل أننا نقول أن الجو يمطر، إذا غالبا نستعمل هاد إيل في حالة الطقس. نقول مثلا إيل فيشو. إيل فيشو يعني أن الجو ساخن. إيل في فخوا يعني أن الجو بارد. إيل في بو يعني أن الجو جميل. إيل في بو. إيل في بو. هنا عندنا إيل بلو. طبعا نتكلم على لوفار بلوفوار. سي لوفار بلوفوار يعني كما نقول فعل تساقط. نتكلم على الأمطار. إذن il pleut. Nous passons à ce paragraphe, comme nous voyons, qui comprend des mots avec pleut, cle, bleu et fle. Nous prenons tout d'abord les mots avec pleut. Par exemple, il pleut. Comme nous venons de le voir pour l'instant, voilà, il pleut. Il pleut. Idem, on a il pleut. Bien sûr, c'est le verbe pleuvoir. C'est le verbe pleuvoir. Ensuite, on a papa n'a plus d'eau tab. Papa n'a plus d'eau tab. Pour fumer sa pipe. Alors, papa n'a plus d'eau tab. Mais admission, papa n'a pas d'eau tab. Donc, il n'a pas l'air. Papa n'a pas d'eau tab. يعني أبي ليس عنده تيبر. الأب أو أبي ما عندوش طبق، ما عندوش تيبر، يعني أصلا ما عندوش التيبر. لكن هنا عندنا بابا نا بلو دو طبق. بابا نا بلو دو طبق يعني أن أبي لم يعد عنده. المقصود أنه كان عنده وما بقاتش دو طبق. ما بقاتش عنده طبق. مبقاش عندو التيبغ. أنسوت نو باسون أو مو كي كومبخين كلو. باغ إكزومبل طاب سيغ لو كلو. طاب سيغ لو كلو. ألوغ طاب سيغ لو كلو. أون فوني دو فوار سو كلو لا. ألوغ طاب سيغ لو كلو. طاب سيغ لو كلو. إذن اضرب على المسمار. اضرب على المسمار باش يربط الخشب. مثلا tape sur le clou. René est en classe. René est en classe. Et la classe, le maqsoud bia, al fasl. René est en classe. Yani anna René fi al fasl. Le maqsoud anna René fi al madrasa. René est en classe. Et dan indana, tape sur le clou. René est en classe. إذا كما تلاحظوا il pleure. عندنا هاد بلو ثم عندنا بلو. إذا تتضمن هاد بلو ثم عندنا لو كلو. طبعا يتضمن أيضا كلو. يتضمن كلو ثم غوني اون كلاس. إذا عندنا هاد كلاس تتضمن هاد كلو. كلاس كلمة كلاس تتضمن هاد كلو. Ensuite, nous prenons les mots qui comprennent bleu. Bleu. Là, bleu. Bleu. Là, bleu. Par exemple, le cartable. Le cartable. Le car. Le cartable. Le cartable. Voilà. C'est le cartable. Après, on a Lucie a des cheveux blancs. Lucie a des cheveux blancs. Lucie indaha char ashkar. طبعا char تجي كلمة جمع.
تجي كلمة جمع تنتكلموا على بزاف ديال الشعر. في اللغة العربية طبعا تنتكلموا على شعر كأننا نتكلم على المفرد. هنا لي شوفو شعر، جمع ديال الشعر. إذا لوسي عادي شوفو بلون، إذا لوسي عندها شعر أشقر. هنا خاصنا نفرقوا بين شوفو وبين شوفو وبين شوفو. طبعا شوفو تتكتب ا اي اكس بدل ا اي اكس بدل ا اي اكس. هذه الجمع ديال شوفال، شوفال. لو شوفال كما راينا فيما سبق يعني الحصان. اذا الجمع ديال الحصان اللي هي الاحصنه، اذا نقول لي شوفو، لي شوفو. هنا عندنا شوفو، شوفو. لوسي ا دي شوفو بلون، اذا لوسي عندها شعر اشقر. اي اونفان برونو لي مو كي كومبخين فلو، بعدا ناخذ الكلمات المتضمنه لهاد فلو. باغ اكزومبل، باغ اكزومبل لو فون سوفل، لو فون سوفل. هنا ديجا في سو فيرب، اذا من قبل راينا هاد الفعل اللي هو لو فيرب سوفلي. قلنا بان هذا الفعل في الغالب تترتبط بالريح، نقول بان الريح يصفر لو فون سوفل، او كاننا نقول بان الريح يهب بشده، اذا لو فون سوفل. غيمي نوسيفل با، غيمي نوسيفل با، اذا يا غيمي لا تصفر نوسيفل با. اذا طبعا عندنا امرنا، قلنا لو فيرب سيفلي الامبيراتيف، الامبيراتيف. اذا عندنا فعل صفر فالامر، غيمي نوسيفل با، اذا يا غيمي لا تصفر. اذا حتى لا نطيل نستأنف في الفقرات القادمه، حياكم الله والى اللقاء ان قادم باذن الله.